الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فيا أيها الناس وحدوا الله فإن التوحيد رأس الطاعات، واتقوا الله فإن التقوى ملاك الحسنات، وعليكم بالسنة فإن السنة تهدي إلى الطاعة، ومن أطاع الله ورسوله فقد رشد واهتدى. وإياكم والبدعة فإن البدعة تهدي إلى المعصية، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. وعليكم بالصدق فإن الصدق ينجي والكذب يهلك، وعليكم بالإحسان فإن الله يحب المحسنين. ولا تقنطوا من رحمة الله فإنه هو أرحم الراحمين. ولا تحبوا الدنيا فتكونوا من الخاسرين. ألا وإن نفسا لن تموت حتى تستكمل رزقها، فاتقوا الله وأجملوا في الطلب وتوكلوا عليه فإن الله يحب المتوكلين. فادعوه فإن ربكم مجيب الداعين، واستغفروه يمددكم بأموال وبنين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أستغفر الله لي ولكم ولوالدي ولأساتذتي ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد عبدك ورسولك، وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع مجيب الدعوات. قال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر، وأشدهم في أمر الله عمر، وأصدقهم حياء عثمان، وأقضاهم علي. رضي الله تعالى عنهم وعن الستة الباقين من العشرة المبشرة، وعن أزواج النبي صلى الله عليه وسلم ولبيته أمهات المؤمنين، وعن بناته صلى الله عليه وسلم السيدات الطيبات الطاهرات زينب ورقية وفاطمة وأم كلثوم، وعن سائر أصحابه وعن من تبعهم بإحسان إلى يوم الدين. وقال النبي صلى الله عليه وسلم: الله الله في أصحابي لا تتخذهم من بعد غرضا، فمن أحبهم فبحبه أحبهم، ومن أبغضهم فببغضه أبغضهم. وخير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم وادعوه يستجب لكم، ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وجل وأتم وهم وأكبر، والله يعلم ما تصنعون. सफ़े दुरुस्त फरमा लें, मिल के खड़े हो जाएं। छोटे बच्चों को पीछे भेज दें और मोबाइल फोन अपने बंद रखें। محمد
الله أكبر. سبحانك اللهم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतुल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिना व मौलाना मुहम्मद व आलिहि वसहबिहि। अल्लाहुम्मा अंतस सलाम व मिनकस सलाम तबारक ज़ल जलाली व इकराम। या हय्यु या क़य्यूम बिरहमतिका नस्तगीथ। अल्लाहुम्मा इन्नका अफ़ुव्वुन करीमुन तुहिब्बुल अफ़्व फ़अफ़ु अन्ना या गफ़ूर। मरीज़ों के लिए दुआ फरमाए, अल्लाह सेहत कामिल आजिल नसीब फरमाए, परेशान हालों की परेशानियों को दूर फरमाए, हाजतमंदों की हाजतों को पूरी फरमाए, मरहूमीन की मग़फ़िरत कामिल फरमाए, जन्नतुल फ़िरदौस में आला मक़ाम नसीब फरमाए। बहुत से दोस्तों ने अपने मुख्तलिफ़ हाजात मुश्किलात के सिलसिले में आप हज़रात से दुआओं की अपील की है। भाई अब्दुल गनी साहिब जेल में हैं, उनकी वालिदा ने आपसे अपील की है, दुआ फरमाए अल्लाह ताला उनको खलासी अता फरमाए। दीगर तमाम परेशान हालों के लिए दुआ फरमाए। अपने मुल्क के लिए दुआ फरमाए, अल्लाह इस मुल्क की हिफाजत फरमाए, मुल्क के बाशिंदगान की हिफाजत फरमाए, अंदरूनी बैरूनी हर किस्म की शुरूर और आफात से इस मुल्क की हिफाजत फरमाए। एक एक मुसलमान की इज़्ज़त आबरू जान माल की हिफाजत फरमाए। हमारी माएँ बहनें बेटियाँ अल्लाह उनकी इज़्ज़त आबरू की हिफाजत फरमाए। हरमैन शरीफैन की हिफाजत के लिए दुआ फरमाए। उम्मत मुस्लिमा जहाँ जहाँ भी परेशान हाल है अल्लाह उनकी दस्तगीरी फरमाए, मदद फरमाए। अफ़गानिस्तान, चीचनिया, कश्मीर, बर्मा, जहाँ जहाँ भी मुसलमान परेशान हाल है अल्लाह उनकी दस्तगीरी फरमाए, उनके लिए दुआ फरमाए। अल्लाह ताला हमारे सगीर कबीर तमाम गुनाहों को माफ़ फरमाए। दानिस्ता नादानिस्ता तौर पर जिन गुनाहों का सुदूर हुआ है अल्लाह वो माफ़ फरमाए, रहम का मामला फरमाए, करम का मामला फरमाए। ख़ातिमा हमारा ईमान पर हो। सुब्हान रब्बिक रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन बिरहमतिका या अरहमर राहिमीन।